وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كليهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما وقل لهما قولا كريما وقل لهما قولا كريما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة अल्लाह पाक इन्हां दे इल्मो अमल दे अंदर बरकत फरमाए और अल्लाह पाक इन्हां नूं अपने दादा जान दी तरह ज़्यादा तो ज़्यादा बढ़ चढ़ के दीन दी खिदमत दी तौफीक अता फरमाए। हुण तुहाडे सामने तलावते कलामे पाक वास्ते मैं अपने उस्ताद मुहतरम नूं दावत देने वाला। तुसीं देख रहे हो कि हाफिज़ साहब दे खिताब दे दौरान साडी जमात दे बहुत बड़े नामवर आलिम दीन तर्जुमान मसलक अहले हदीस हज़रत मौलाना अल्लामा सैफुल्लाह खालिद मुल्तानी साहिब हाफिज़हुल्लाह ताला तशरीफ़ ले आए। अहदम वसहदम मरहबा। इसी तरह भाई शफीक साहब 14 चक तो अहबाब समेत तशरीफ़ ले आए। अहदम वसहदम मरहबा। तलावते कलामे पाक वास्ते मैं दावत देने वाला पाकिस्तान दे अजीम शान नामवर कारिउल कुरान मेरे उस्ताद मोहतरम फजीलतुल शेख उस्ताजुल उलमा मोहतरम जनाब हज़रत मौलाना कारी नवीदुल हसन नकवी साहिब हाफिज़हुल्लाह ताला मुदर्रिस जामिया सलफिया फैसलाबाद। नारा तकबीर। कारी साहब की आमद तो पहले बिदारी का सबूत दियो। इंशाअल्लाह कारी साहब कुरान पढ़नगे ते कुरान दे नाल इंशाअल्लाह साडे सीने ठर जाणगे। नारा तकबीर, नारा तकबीर। हज़रत मौलाना कारी नवीदुल हसन लखवी साहिब। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم عزيز
بما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو. لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف فإن تولوا فقل حسبي الله. فقل حسبي فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم.
اللهم زد فرج. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. ولكن رسول الله وخاتم النبيين. وكان الله بكل شيء عليما. اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. سبحان الله. والذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور.
وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله وداعيا إلى الله بإذنه وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله وتوكل على الله وتوكل على الله وكفى بالله وكيلا بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى بسم الله
فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك صدق الله العظيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كليهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما وقل لهما قولا كريما وقل لهما قولا كريما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل